شرفداریں چاروک و گوشداروکاں، بلوچستان افیئرز ءِ لائیو مراگش ءَ وش آتے۔ شرفداراں، انچو کہ شما سرپد ئے، ما بلوچستان افیئرز ءَ مئے ہرچ وھد ءَ جہد ہمے بوتگ کہ بلوچ و بلوچستان ءَ چہ گوں بندوکیں ہرچ رنگیں تعلیمی، سیاسی، چاگردی جیڑہ و جنجال بنت، آیانی سرا کہ پاکستان ءِ کہ مین اسٹریم میڈیا یا تو آیا کستے بلیک آؤٹ کرتا یا آیانا ہما کوریج دئیگ ءَ نہ انت کہ آ کوریج ءَ ڈیزرو کننت۔ مرچی ہمے رنگ ءَ یک تعلیمی جیڑہ ءِ سرا کہ ما لوٹیں کہ شمارا سرپدی بدیں و شمئے دیما مسئلہ کستیں ایر بکنیں۔ آ ایش انت کہ ڈی جی خان و راجن پور و آیانی کستیں ہما قبائلی علاقہ ہستاں، آ اودے مردمانا کہ ہرچ رنگیں تعلیمی جیڑہ و جنجال کستیں فیسڈ آں، آیاں شمئے دیما بیاریں۔ اے سرحال ءِ سرا گپ کنگ ءِ ہاترا ما مرچی جہد کرتا، ما دو مہمان، یکے واجہ اظہر بلوچ انت کہ بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءِ سینٹرل کمیٹی ءِ ممبر انت و واجہ تعلق شہ ڈیرہ غازی خان ءَ انت و دومی مئے گوما ہمراہداری کنوکیں مردم کہ استیں اسٹوڈنٹ نودربر عبدالقدیر بلوچ انت کہ بلوچ اسٹوڈنٹ کونسل ءِ وائس چیئرمین انت۔ وقار، اظہر بلوچ و عبدالقدیر بلوچ، شمارا ما کستے بلوچستان افیئرز ءِ مراگش ءَ وش آتک گوشیں۔ منتوار۔ جی۔ منی اولی جست اظہر بلوچ چہ تو ایں کہ ما گندیں کہ بلوچستان ءَ چر ہرچ رنگے کہ تعلیمی جیڑہ و جنجال نودربرانی دیما ایر آں، ایشانی سرا ما وھد وھد ءِ سرا کوشش کرتا، گوں نودربراں گپ ہم کرتا۔ بلے ما دیستگ کہ ڈیرہ غازی خان ءَ یا کہ راجن پور ءَ یا ہما بلوچ علاقہ کہ انو پنجاب ءِ کہ ایڈمنسٹریٹو سیٹ اپ ءِ تہا آں، ایشانی بارہ ما باز گیش چو سرپدی نداریں۔ تو مارا کمو وتی یک مئے چاروکانی ہاترا مختصراً اگاں تو مارا سرپدی دات بکنے کہ ڈی جی خان و آیانی کستیں قبائلی علاقہ نندوکیں نودربرانی ہما کہ اہمیں میجر کجام ایشوز آں کہ آیانی کستیں نودربر آیانی آماچ انت؟ جی ہو سنگت، تو انچو بچارے کہ ڈی جی خان ڈویژن ءِ، ڈویژن توکا تک سئے ڈسٹرکٹ کاں تے ڈی جی خان ڈویژن ءِ اوور آل تقریباً 50 لکھ ءَ بڑزا پاپولیشن ءِ آبادی ءِ۔ ہمے 50 لکھ توکا ترسو تئی ڈی جی خان ءِ کاں ایریا ءِ، ایریا نیما 52% ایریا ٹرائبل ایریا ءِ، انکلوڈڈ ٹرائبل ایریاز آں، اودا کہ قبائلی علاقہ اتنت، تئی ٹرائبل ایریا ڈی جی خان یا کہ ٹرائبل ایریا راجن پور۔ اے ایریانی توکا ایجوکیشن سسٹم تو گوشتہ کنے کہ تئی ہما 18می سال ءَ تئی زیند ءِ مخلوقات گوازینگ ءَ، اودا ہنچوشیں کہ تو روئے یک علاقہ وزٹ کنے، علاقہ نی توکا روئے، ہنچوشیں یک زیند ءِ مخلوقات گوازینگ ءَ، تو گوشے کہ 18می صدی آتے۔ اودا سکول ءِ پرائمری ءَ چہ گر دانکہ مڈل یا کہ ہائی، اے لیول تکا یا کہ سکول نیستیں۔ اگر انچوشیں جاگہ سکول بیتیں، گڑا آئی ءِ انفراسٹرکچر، آئی ءِ تئی سٹاف، آئی ءِ تئی بلڈنگز تباہ اتیں۔ نوں پرائمری ءَ چہ گر دانکہ ہائی تکا education system over all tribal area نیما یک خستہ حالی ءِ شکار ءِ۔ تو گوشت کنے کہ وانگ ءِ ہچ اپرچونیٹیز نیست اسٹوڈنٹاں، مخلوقات بزگائیں، مخلوقات گڑا اکریں فنانس نیست کہ وتی اسٹوڈنٹساں سٹی ءِ توکا راہ دیتیں، یا کہ آوانی گڑا اے وڑیں سرپدی اویئرنس نیست کہ ہمو علاقہ موجودیں اسکولانی تہا اسٹوڈنٹ ءَ راہ دیتیں۔ اگاں اسکول ہم استیں، کسے وتی زاگاں دیم داتیں، اسٹوڈنٹاں وانگا دیم داتیں، گڑا اودا اسکولانی توکا آں اپرچونیٹیز، آں وانگ ءِ فیسلٹیز نیستاں۔ انچوش تقریباً تو گوشت کنے کہ چک ما گندے کہ اوور آل بلوچستان تہا یک ایجوکیشنل کرائسس جزگا ایں۔ ڈی جی خان ءِ ٹرائبل ایریا ما گوشاں کہ بلوچستان ءِ علاقاں چہ ہم جال تر تے ایجوکیشن والا، خاص کر ٹرائبل ایریاز تے ہمیں۔ جی اظہر، تو مارا گوشگ ءَ ات کہ ہرچ رنگ مختلف انت، تو گوشگ ءَ کہ اسکول اگاں ہستن بھی ہم، بلے ہما کہ ضروری کہ ہما فیسلٹیز آں کہ یک شریں تعلیمی ماحولے کستیں واسطہ ضروری انت، آ کستیں اویلیبل نہ انت۔ بلے اگاں چہ اسکول ءَ چہ دیما بریں، اگاں کسے آ اسکول کستیں پاس کنت یا کالج ءَ روتیں، گریجویٹ کنت، آئی واسطہ ہائر ایجوکیشن کہ ما گوشیں انڈر گریجویٹ یا پوسٹ گریجویٹ وانگ ءِ واسطہ چی اپرچونیٹیز ہستاں، خاص تی ڈی جی خان ءِ جندا؟ جی ہو، انچش نا کہ تئی یکے تے شک تئی پرائمری لیول سرا فیسلٹیز نیست۔ اگاں اے اسٹوڈنٹ وانی مڈل ءَ رندا، انٹرمیڈیٹ ءَ رندا، یونیورسٹی لیول سرا سر بیتیں، گڑا ایشی دیما یکے تے ہرڈل اے کہتے کہ ڈی جی خان اوور آل ڈویژن توکا وانگ ءِ ہچ ہائر ایجوکیشن واسطہ ادارہ نیستیں۔ یکے ادارہ موجود ہیں، غازی یونیورسٹی، آ ہم چٹ تباہ ہیں۔ آئی اگر شما انفراسٹرکچر کسے گندیتیں، آئی فیسلٹیزاں گندیتیں، اسٹوڈنٹانی واسطہ بیسک سہولیات بتیں، آ ہم نیستاں۔ دومی یک ہرڈل ہمیشہ کہ فیسلٹیز نیستاں۔ دومی ہرڈل ایشیں کہ ٹرائبل ایریا ءِ مخلوقات یک فنانشل بحرانی شکار اتیں۔ آں دے مخلوقات بزگیں دی، روزگار ءِ ذریعہ نیست ایں، مخلوقات تباہ ایں۔ نوں یک پیرنٹ، یک تئی والدین، آئی گرا اکر فنانس نیست کہ وتی اسٹوڈنٹاں دومی سٹیزانی توکا راہ داتیں ہائر ایجوکیشن واسطہ۔ نوں گیش چے بوگا ایں، یا کہ اسٹوڈنٹ میٹرک اک تو تعلیم ءَ یل دیگا، یا کہ مشکل ایف ایس سی لیول سرا مناگا تے انٹرمیڈیٹ ءَ کالج ءَ رند ءَ یونیورسٹی لیول تک ءَ فنانشل ایکسپینڈیچرز ءَ اخراجات ءَ پورا کت نہ کناں، تعلیم ءَ یل دیگاں۔ گیش ءَ چہ گیش مخلوقات ہمیش کسے گڑا رو مالے چارینی، کسے ڈن ءَ روتیں۔ بالکل ما ہمے چیزانی ہرڈل است ات ہائر ایجوکیشن واسطہ کہ فیسلٹیز، فنانشل پرابلمز۔ جی، اظہر تئی منتوار، تو مارا ایشاں کمو سرپدی دیگ ءَ ات، بلے ہمے من لوٹی کہ گپا دیما بران۔ تو یک گپے جت کہ اپرچونیٹیز آنی سر ما گپ کنگ ءَ اتیں کہ اگر کسے ہائر ایجوکیشن ءِ واسطہ کہ استیں، آئی گین کنگ لوٹی ہائر ایجوکیشن، آئی کرا چے اپرچونیٹیز اویلیبل آں۔ ہمے رنگا ما دیستہ کہ بلوچستان ءِ اسٹوڈنٹ ہم استاں، اودا ہم یونیورسٹیز کہ استیں لمیٹڈ آں، باز کم آں، بلے او ہمے واسطہ بازیں مردمے کہ استیں نودربرے کوشش کنت روتیں پنجاب ءِ یونیورسٹیز آنی نیمگا کہ آ اودا کہ استیں یک شریں تعلیمی حاصل بکنت۔ ہمے رنگا بلوچ اسٹوڈنٹ کونسل ءَ بہاؤالدین زکریا یونیورسٹی ءَ یک کیمپینے لانچ کرتگ ات۔ تو عبدالقدیر بلوچ، تو کہ استیں وتی تعلق چہ بلوچ اسٹوڈنٹ کونسل ءَ ایں، تو مارا کمے وتی ہما کیمپین ءِ بارہ ءَ سرپدی دات کنے کہ گوستگیں سال ءَ بہاؤالدین زکریا یونیورسٹی ءَ شمئے گل ءِ نیمگا چہ کہ استیں کیمپین کہ استیں لانچ کنگ بوتگ ات، ہمائی بارہ ءَ کمے مارا بگوشے۔ جی، بہاؤالدین زکریا یونیورسٹی کستا ایشی نیما بلوچستان ءِ فاٹا ءِ ریزرو سیٹس آں۔ ریزرو سیٹ اے مئے سال ءَ کستا، وی سی کستا، یونیورسٹی انتظامیہ کستا، آہاں اے فیصلہ کسو کہ ریزرو سیٹ کستا، فاٹا ءِ بوں، بلوچستان ءِ بوں، آہاں ختم کنو۔ دومی کستا ڈی جی خان ءِ سیٹ کستا، آہاں کم ایک سگوتے۔ گڈا آئی رندا بلوچ اسٹوڈنٹ کونسل ملتان کستا، آہیا اے فیصلہ کسو کہ ایشی خلاف ریزسٹ کناں، مزاحمت کناں۔ تقریباً بہاؤالدین زکریا یونیورسٹی ءَ باقی یونیورسٹیانی نسبت ءَ کلاں شہ زیادہ اسٹوڈنٹ انرول کستاں بلوچستان ءَ، بی زیڈ you M. گڈا آہاں مزاحمتی تحریک شروع کسو، ولی سرسری آہاں مختلف سٹیانی نیاما کستاں پروٹیسٹ کسوگاں، مظفر گڑھ ءَ، لاہور ءَ، اسلام آباد ءَ، کراچی ءَ، ملتان ءَ پروٹیسٹ کسوگو تھے۔ آنی واز کسا اش نہ کسا گڈا کستاں شو پدا 40 روشا دے کیمپ ءَ نشتگوں، بہاؤالدین زکریا یونیورسٹی ءِ دیما کیمپ ءَ لائسا 40 روشا دے کیمپ جوسو۔ کیمپ ءَ کستاں کسا، انتظامیہ کستا، یونیورسٹی انتظامیہ بھی یا ڈسٹرکٹ انتظامیہ بھی یا کستا گورنمنٹ، کسا سد نیستا، کسا مئے گالوار اش نہ کسا۔ گڈا مجبور بیسگوں، تقریباً 10 اکتوبر ءَ ما کستیں لانگ مارچ سٹارٹ کسا۔ ملتان ءَ گر دے لاہور ءَ پیدل مارچ کساں، پیدل مارچ۔ 23 تاریخ ءَ تقریباً 12می روش ءَ ما شتا لاہور ءَ سجسگوں۔ گڈا کستیں 23 تاریخ ءَ گوں ما مئے ڈیمانڈانی چکا مذاکرات بیسگوں۔ مذاکرات کستیں گورنر پنجاب کستاں یا بلوچستان اسٹوڈنٹس کستاں یا فاٹا آنی ایشو کستاں ریزالو کسا۔ اڈی کستاں مئے مسئلہ ڈی جی خان والا کستاں، ڈی جی خان ٹرائبل ایریا، ڈی جی خان ڈویژن کستاں کہ ٹرائبل ایریا ہی نیما ڈی جی خان کئے دومی کستاں راجن پور۔ آہانی وزیر اعلیٰ کستا، وزیر اعلیٰ سیکرٹریٹ پلوا شے نوٹیفکیشن آں جاری کسا، شے ڈیمانڈ کستا، شے ڈیمانڈ ما منو، 3 روش تکا دے شے مسئلہ کستا، ازال بی شے مسئلہ ما حل کنو۔ گڈا 3 روش مختا تقریباً 5 ماہ بیسگاں، آہی چکا کوئی پیش رفت چینا، آہی چکا کوئی اسٹوڈنٹاں ترسگا اعتماد نہیں ما گفتا، اس نے اسٹوڈنٹاں حال دس، اس چیک کنگوں، ما چین کنگوں۔ جی، گڑا عبدالقدیر، شما اے بابت ءَ مطلب واپس شما گورنر پنجاب ایں یا کستیں شما وتی علاقہ چہ ہما کہ پبلک ریپریزنٹیٹیو آں الیکٹ بنتیں او اودا کستیں لیجسلیٹو باڈی آں رہنتیں، مثال اسمبلی آں رہنتیں، شما آیاں اپروچ کرتا، آیانی گوما گپ کرتا کہ شمئے نیمگا چہ مارا ایشورنس دیگ بوتگ ات، گورنر نیمگا چہ کہ ما شمئے مطلب ما کہ کوٹا سسٹم ایں، شمئے واسطہ کوٹا ریزرو بنتیں پنجاب ءِ مختلف یونیورسٹیز آں۔ گڑا ایشی پروگریس ءِ بارے شما آیاں فالو اپ نہ کرتا؟ مئے ریپریزنٹیٹیو کستیں، مئے ایم پی اے کستیں، وزیر اعلیٰ پنجاب بسیں، عثمان بزدار کستیں مئے علاقہ ایم پی اے۔ آہانی کستیں گوما گوں مذاکرات کہ بیسگاں، سی ایم ءِ سیکرٹری کستیں، ڈپٹی سیکرٹری، آہاں کھڑدے عرصہ دے آہاں گوما رابطہ کسا، شوپدا آہاں رابطہ کنگ دل داسا۔ نی تقریباً فوناں چست نہ کھانا۔ اچھا، گڑا مطلب گڑا شما پدا چے سرپد بے شمئے گڑا دیمترانی گڑا شمئے اپروچ چے بیتیں؟ وہدے کہ شما ہما کہ پبلک ریپرزنٹیٹیو آں، آیانی کہ استیں اسٹاف ایں، شمارا ہچ رنگیں رسپانس دیگا نہ ایں۔ شما چے سوچتا؟ شمئے دیمترانی لائحہ عمل چی ایں؟ شما چون اے وتی ڈیمانڈز کہ استیں پورا کنائینت کنے؟ ظاہر ہے، مئے گورا آپشن یک ہے، مار مزاحمت کنگی گئے، مار ریزسٹ کنگی گئے، ما کستیں پروٹیسٹاں کنوگوں، پروٹیسٹ دیما ترسگا ما سلے لائحہ عمل کناں کہ دیما مار چو کنگی گئے، لاہور ہو سکتا ہے ما برو، ہما داشے ما پروٹیسٹ سی ختم کسا، مار گو وعدہ کسا، ہما داشے ترسگا ما سی پروٹیسٹ سٹارٹ کناں۔ جی، اظہر، ما ہمے حسابا واپس تئی نیمگا کائیں، پچا تو مارا اودے ڈی جی خان ءِ اوورآل کہ ہما کہ ایجوکیشن کہ استیں سسٹم ءِ، آئی بارہ تو مارا گپ کنگا ات کہ چے رنگا ہراب تراب ہے، مطلب آ جاگہ نہ کہ یک سٹینڈرڈ ایجوکیشن نظام یا بوگ لوٹیتیں۔ اے ظاہر ہے وت یک ضرورت پیدا بیتیں کہ اے اسٹوڈنٹانی واسطہ مختلفیں کہ استیں پنجاب ءِ یونیورسٹیاں سیٹ ریزرو کنگ بہ بنت۔ ہمے رنگا کہ فاٹا ایں یا بلوچستان ایں، آ اودے اسٹوڈنٹاں گوشتا کہ آنی واسطہ سیٹ کہ استیں ریزرو کنگ بہ بنت، کوٹا بہ بیتیں۔ بلے تو پدا ہم مارا یک گوشت کنے کہ شمئے ڈی جی خان یا راجن پور اسٹوڈنٹانی چے رنگا مطلب شما یک فیل کنے کہ شمئے واسطہ ہم سیٹ کہ استیں ریزرو کنگ بہ بنتیں پنجاب ءِ مختلفیں یونیورسٹیاں؟ ہما ضرورت چی ایں شمئے کہ پرچا بازیں جاگہ گوشگ بیت کہ اوپن میرٹ ءِ حسابا بیا انت مردم کہ استیں کمپیٹ بکناں؟ جی ہو، بالکل۔ تو نی اگاں ما ایشی کانسٹیٹیوشنلی گندی کہ پاکستان ءِ آئین توکا مانے کہ ہما جاگہ کہ اودا بیسک فیسلٹیز، بیسک نیڈز پورا بوگا نیتیں، ایجوکیشن ءِ، ہیلتھ ءِ، دومی سیمی بیسک فیسلٹیز پورا بوگا نیاں، آ علاقہ ٹرائبل ایریاز نیما کانتیں۔ گڑا اسٹیٹ نیمگا چہ آ علاقہ یک خصوصی رعایت دیگ بیتیں، آ تی اسپیشلی ڈیزرو کنتیں۔ گڑا ہمے حوالہ ٹرائبل ایریاز پشتی 70 سالہ اگنور کنگ بیتگتیں ایجوکیشن سیکٹر نیما، چونکہ ما نودربریں، ما ہمے کر کت کنی کہ ما وتی معاشرہ یا وتی علاقہ ءِ تعلیمی جیڑھانی سرا کمیں کسانیں جہدے کت کنی، ما ہم ایشی ڈسکس کنی۔ پشتی 70 سال چہ مار ایجوکیشن والا نیگلیکٹ تیش داں کہ پرائمری گپت تو ہائر ایجوکیشن تک۔ انو مئے کرا ڈی جی خانہ یک میڈیکل کالج ہے، تقریباً 2012 نیما فنکشنل بوتا۔ آئی 100 سیٹ تاں، 100 سیٹ توکا مئے ٹرائبل ایریا یک سیٹ مان نیا۔ آئی واسطہ ہم ما جہد کرتا، ما 34 روش میڈیکل کالج سامنا یک دھرنا داتا۔ آئی رندا شمئے واسطہ پنچ سیٹ ٹرائبل ایریا اسٹوڈنٹانی واسطہ فکس کرتا۔ نی باقی آں کہ اوورآل پنجاب یونیورسٹیاں تو گندے کہ چونکہ ڈی جی خان ڈویژن توکا یونیورسٹیز نیست ہیں، دومی تی پنجاب تی مستریں یونیورسٹیز ہیں، مئے اسٹوڈنٹ درا مودا وانگ روت ہیں۔ نی یکے تشک اسٹوڈنٹ نی آہاں آں اپرچونیٹیز پرائمری چہ گپتو ایف ایس سی لیول ءَ نہ رسگاں کہ آں لاہور اسٹوڈنٹ کمپیٹ کنت ہیں۔ دومی آہانی آں فنانشل بیک گراؤنڈ نہ کہ آہاں دے اخراجات برداشت کنت ہیں۔ گڑا یک اسپیشل ریزرویشن لوٹ ات ہیں، یک خصوصی رعایت لوٹ ات ہیں، چونکہ باقی ٹرائبل ایریاز آں دیگ بیگیں، بلوچستان اسٹوڈنٹ آں دیگ بیگیں یا کہ فاٹا پاٹا دومی سیمی گت ہیں۔ انچوش نی ما چاریں کہ تی ٹرائبل ایریا صرف ریزرو سیٹ استاں، صرف انجینئرنگ واسطہ یو ای ٹی ءَ چار سیٹ ات پچ، دومی یکے یو ای ٹی ٹیکسلا دو سیٹ ات ہیں، بی زیڈ یو توکا انجینئرنگ واسطہ پچ سیٹ ات۔ دیگا بی ایس پروگرامانی توکا ہچ سیٹ نیست کہ یا کہ سوشل سائنسز ات ہیں یا کہ بیولوجیکل سائنسز ات ہیں، اے فیلڈ انی توکا اسٹوڈنٹ انی واسطہ ہچ اپرچونیٹیز نیست۔ نوں مئے اسٹوڈنٹانی گیش ءَ چہ گیش رجحان ہمیش کہ اسٹوڈنٹ نوں انجینئرنگ پلوا گٹ روگا ات ہیں، اسٹوڈنٹ گیش ءَ چہ گیش سوشل سائنسز، بیولوجیکل سائنسز پلوا مناگا ات ہیں، لیکن آہاں اپرچونیٹیز نیست۔ ایش ءَ چہ اسٹوڈنٹ بیزار بیت و اکثر ہمائیں کہ وتی ایجوکیشن ءَ یل دیگا ات ہیں۔ ہمے واسطہ ما یک پشتی چارمی پنچمی سالیں یک اسٹرگل کنگے، ساری ہما میڈیکل کالج واسطہ کرتا۔ اے اسٹرگل اے سال ایشی بندات نہ بوتا، تقریباً 2018 چہ ایشی بندات بوتا۔ آ وھدا کہ وزیر اعلیٰ کہ عثمان بزدار بیت ہیں، ما ایشی کرا شتگوں، ایشی 2018 ہم یک لیٹر کشتا یونیورسٹی نیمگا، بی زیڈ یو نیمگا کہ شما اسٹوڈنٹانی واسطہ اسکالرشپاں فکس کنے، سیٹاں ہم ودینے۔ لیکن یونیورسٹی ہمے ریپلائی کرتا کہ مئے کرا فنڈ نیستاں۔ رندا ما پنجاب گورنمنٹ اپروچ کتا، رندا ما ادا تئی لوکل MPAs، MNAs، ہرچی کہ تئی اپروچیبل مردم ہست اتیں، ایجوکیشن حوالہ ریلیٹڈ ہیں، آہاں ما اپروچ کتگاں، بلے آہاں مارا ہچ ریسپانس نہ داتا۔ گڑا ہمیشہ کہ تئی جہد دیم ءَ 40 روچ ءِ کیمپ بوتا، 12 روچ ءِ تئی لانگ مارچ بوتا، آئی رندا یک پریشر ڈیولپ بوتا، پنجاب گورنمنٹ ءَ یک نوٹیفکیشن داتا، بلے آ نوٹیفکیشن انگت ہما یک جسٹ یک لیٹرے، یک کاغذے، آئی سرا ہچ پریکٹیکلی کار نہ بوتا۔ جی، اظہر تو مطلب، جی، وتی گپ ءَ کنٹینیو کر۔ ما صرف اے گوشگ لوٹاں کہ اسٹوڈنٹ ٹرائبل ایریاز ءَ ڈیزرو کنت، پرچا کہ اودا تئی آ فیسلٹیز کہ لاہور اسٹوڈنٹ ءَ رسگاں، ملتان اسٹوڈنٹ ءَ رسگاں، آ فیسلٹیز ڈی جی خان ءِ ٹرائبل ایریاز ءِ اسٹوڈنٹاں نہ رسگاں اتیں۔ گڑا آ کمپیٹ کرت نہ کناں، آ یک اسپیشل ریزرویشن ءَ لوٹ اتیں۔ ود ان کانسٹیٹیوشن آ ریٹن ءَ مت یک جائزیں مطالبہ ءَ، جائزیں تئی یک رائٹ ءَ، بیسک رائٹ ءَ ایجوکیشنل۔ جی۔ جی، اظہر تو گوشگا بچار اے مسئلہ جند انو نوکیں مسئلہ جیڑہ نہ، کساس تو گوشگا گوستگیں 70 سال ہیں کہ شمے ڈی جی خان پتگو کہ ٹرائبل ایریاز کم سے کم 52 فیصد کستیں مردم تئی ٹرائبل ایریاز نشتگاں، تو گوش کہ 50 لکھ کے آبادی ہے، یعنی یک تئی بلائیں، تئی کستیں پاپولیشن یک سیگمنٹ ہے ٹرائبل ایریاز انچ تعلق داری تے۔ بلے، جی ہاں۔ شر ہیں، شمے وتی کہ الیکٹڈ کے مطلب شمے ریپریزنٹیٹیو ہیں، علاقہ نی شمے MPAs ہیں، MNAs ہیں۔ اگاں پنجاب ءِ ایدگہ یونیورسٹیز ہیں، حالانکہ کانسٹیٹیوشنلی کستیں شمے حق ہیں، رائٹ ہیں کہ اودے شمے واسطہ سیٹ ریزرو کنگ بہ بیت ہیں۔ بلے شمے وتی ہما کہ ڈی جی خان ءِ غازی یونیورسٹی ہیں، آئی سر پرچا فوکس دیگ نہ بیت ہیں؟ تئی حالا اے کہ مطلب، یک گورنمنٹ مطلب پرچہ اے نیمگا توجہ نہ دنت ہیں؟ شمے وتی نمائندہ کہ وتی جندے علاقے کم سے کم یونیورسٹی کہ یعنی وتی کانسٹیٹیونسی تہا ہیں، آرا شر پہ کننت او کستیں ہما، تاکہ اسٹوڈنٹاں چرائی فائدہ چست کرت پہ کناں۔ بالکل، اے مئے ہمک جاگہ کہ بلوچ نشتگیں، مئے بدقسمتی ہے کہ مئے تعلیم تباہ ہیں، چاہے وہ ٹرائبل ایریاز بت ہیں یا کہ ڈی جی خان اوور آل بیت ہیں۔ چونکہ من پیشا گوشتا نا کہ ڈی جی خان ءِ 50 لکھ چہ برزا پاپولیشن ہے، یک بلائیں ڈویژن ہے، اوہی توکا سہ چار ڈسٹرکٹ مان ہے، بلائیں ایریا کور کتے ہیں۔ ایدا تئی پشتی 70 سال نیما ایشاں جسٹ یک یونیورسٹی ہے داتا، 2012 نیما ہم منظور بوتا، غازی یونیورسٹی۔ غازی یونیورسٹی ہے پشتی 8، 10 سال بیتا۔ آئی توکا اگر تو مرشی روے وزٹ کنے تو گندے کہ ما یک پرائمری اسکول توکا آسکاں۔ اسٹوڈنٹاں آ بیسک فیسلٹیز کہ یونیورسٹی توکا اسٹوڈنٹاں رستے ہیں، آ غازی توکا نیستا۔ اسٹوڈنٹاں کلاس گر واسطہ کلاس رومز نیستے۔ جونیئر کاں ایڈمیشن گرتے ہیں، جونیئر اسٹوڈنٹ تی ہستاں، جونیئر سیکشن ہستیں، ویٹ کرتے ہیں، سری سینئر کلاس گرتے ہیں، رندا جونیئر رو کلاس گرتے ہیں۔ دومی پریکٹیکل واسطہ لیبز نیستیں، لائبریری توکا، لائبریری غازی یونیورسٹی ءِ لائبریری توکا ما گوستگیں روش اشتو چارتگ، تقریباً غازی یونیورسٹی توکا 15 ٹو 16 ہزار اسٹوڈنٹ وانگا ہیں۔ آئی لائبریری توکا 12 کرسی مانا، 12 کرسی ایرا، دو ٹیبل تاں، 12 کرسی تاں، آ کہ تئی الماری تیں، آ ہم لاک تاں۔ دومی تئی ایش کہ تئی پشتی دومی سیمی سال چہ تئی غازی یونیورسٹی فیس ہم مسلسل ودینگ اتیں۔ تقریباً 20 ٹو 30 پرسنٹ ایشاں فیس انکریز کرتگاں غازی یونیورسٹی ءِ۔ نی اے مئے یک بدقسمتی ہے کہ مئے لوکل نمائندہ ہم اے چیز سرا فوکس کنگا نیت، نہ کہ گورنمنٹ۔ یکے ایش کہ مار مزنیں عرصہ ءَ رند یک یونیورسٹی داتا، بلے آ یونیورسٹی سرا ہم ایشانی انکسیں فوکس نہیں کہ اسٹوڈنٹ ہم اسٹینڈرڈ ایجوکیشن دیں۔ ہاں، کم و کار بوگا ہیں، کار چے سرا بوگا ہیں، کسان روڈے جوڑ کنگا، ڈپارٹمنٹ کم و رنگ کنگا، دیگا کو ایجوکیشن اسٹینڈرڈ جوڑ کنگ واسطہ ہچ پریکٹیکل کارا کنگا نیت۔ گڑا نی ہمیشہ کہ مئے اسٹوڈنٹ بزگاں تے، کسے ایجوکیشن جل دیگا ہیں، کسے مایوس بیگا ہیں۔ ما ہمے واسطہ گوشاں کہ اگاں مئے ڈویژن توکا مارا اپرچونیٹیز نیستاں، گڑا مارا کم از کم اکریں یک ریزرویشن پنجاب گورنمنٹ دا کہ مئے اسٹوڈنٹ ایزیلی کسائیں ایکسپینڈیچر توکا دومی یونیورسٹی یعنی دومی سٹیز آنی توکا موجود ہیں مزن یونیورسٹی توکا وانت کت کنت ہیں۔ جی، اظہر تئی گپ راست ہیں کہ مطلب اے شمئے ڈیمانڈ آنی جند ہم کستیں جینوئن ڈیمانڈ ءَ۔ بلے تو نیاما گپ کنگ ءَ تے کہ تئی غازی یونیورسٹی کہ شمئے ڈی جی خان ءِ وتی یونیورسٹی ہیں، آئی فیس ہم کستیں گیش کنگ بوگا ہیں۔ گڑا من سرپد بوگا نہ ہوں، زاناں انچیں فیسلٹیز اودا دئیگ بوگا ہیں کہ آئینی کور کنگ ءِ واسطہ ایجوکیشن فیس گیش کنگ بوتا؟ بالکل نہ، بالکل۔ اے انو کہ یک گورنمنٹ ءِ پالیسی آتکنا کہ HEC ءِ بجٹ ایشاں اوور آل کٹ آف کرتا، کم کرتا۔ نو HEC ءَ یونیورسٹی ہمے گوشتا کہ شما وتی ایکسپینڈیچرز ءَ درائنا وت جنریٹ کنے۔ نو او یونیورسٹی چے اسٹوڈنٹ وتی ایکسپینڈیچرز ءَ، وتی ایکسپینسز ءَ، وتی بجٹ جنریٹ کنا۔ نی غازی یونیورسٹی توکا آ وڑیں فیسلٹیز مان نہ یا کہ آ وڑیں فیسلٹیز سرا اے کارا کنگا نیت ہیں۔ فار ایگزامپل، غازی یونیورسٹی توکا ہاسٹل ءِ جند نیست ایں، ٹرانسپورٹ ءِ جند نیست ایں، ٹرانسپورٹ اگاں ہست ایں، دو سے بس جزگا ایں، فیس بلے اے دومی سیمی سال ءَ مسلسل فیس ءِ نیما اضافہ کناں۔ انوں مئے ہم کمپین ءَ کہ جزگا ایں کہ مئے غازی یونیورسٹی توکا شما فیساں ودینگیں، ایشاں وتی واپس ہما کست ہما بحال کنت، شما کہ ایشانی اسٹرکچر ءَ، فیس اسٹرکچر ہمائی سرا بحال کنت۔ نی اے چیزاں کہ چیز افیکٹڈ کنگا انت اسٹوڈنٹ، اوور آل ڈی جی خان اسٹوڈنٹ آں، ٹرائبل ایریا اسٹوڈنٹ آں، اور اسٹوڈنٹ نی مجبور بوئیگا انت کہ ما یک دیگہ یونیورسٹی توکا یک ریزرویشن چہ پنجاب گورنمنٹ ءَ لوٹوں، وتی جند ءِ یونیورسٹی توکا مارا اپرچونیٹیز نہ رسگا، وتی جند ءِ یونیورسٹی مار گیش ءَ چہ گیش انوں مئے واسطہ ہرڈلز کریٹ کنگا ایں۔ ایدا ہم اسٹوڈنٹانی واسطہ سیٹ است ایں، بلے فری نیت ایں۔ دو سیٹ ٹرائبل ایریا واسطہ ہر ڈپارٹمنٹ توکا آں سیٹ ہم فری نیت ایں۔ جی ہو۔ جی، جی، عبدالقدیر، تئی انچو کہ ما گوشگا اتیں، تئی تعلق چہ بلوچ اسٹوڈنٹس کونسل ءَ۔ شمئے پنجاب ءِ یکے ما زانگ لوٹیں کہ مطلب، چکا یونیورسٹی آنی تہا شمئے کستیں نمائندہ موجود ایں، شمئے آرگنائزیشن اود فنکشن کنگا ایں۔ او آئی ءَ چہ رند پدا ہمے کہ پنجاب ءِ وتی یونیورسٹیز آں کہ بلوچ اسٹوڈنٹ خاص پدا شمئے تونسہ شریف یا ڈی جی خان ءِ ایدگہ علاقہ آں چہ تعلق داروکیں اسٹوڈنٹ وانگ آیاں، آودا آیانا چہ رنگیں، ہما کہ میجر ما ایشوز آں زانگ لوٹیں، کہ چہ رنگیں ایشوز آیانا کستیں اودا دیما، آنی کستیں ہست ایں۔ اسٹوڈنٹ کونسل کستیں، اسٹوڈنٹ کونسل ءِ کوئی مرکزی مئے چین ءَ کستیں، مئے بلوچ اسٹوڈنٹ کونسل ملتان ءَ۔ اے کستیں صرف ملتان تک ءَ دیر، ملتان ءَ دے محدود ایں۔ ہر یونیورسٹی ءَ ہمے ڈوا کونسل موجود ایں۔ لاہور ءَ بلوچ ایجوکیشنل کونسل، بہاولپور ءَ، ہر ہند ءَ ایشانی انج سیٹ اپ موجود ایں۔ دومی کستیں، ڈی جی خان ءِ بیسیکلی ایشوز کستیں، ڈی جی خان ءِ ریزرو سیٹ چین ءَ کوٹا نیست، ہر ہند ءَ او انجینئرنگ ءِ چیز ءِ سیٹ است، باقی کستیں ہر ہند ءَ اوپن میرٹ چکا مناگاں۔ فیسانی ایشوز است تھے۔ جی، گڑا مطلب ایش کہ اوپن میرٹ و تو ظاہریں گپے کہ اوپن میرٹ ءِ یکے و شریں چیزے، بلے اوپن میرٹ ہما وھد ءَ شریں کہ وھدے کہ دو اسٹوڈنٹ کمپیٹ کنن، دوئینانا یک رنگیں ایجوکیشنل فیسلٹیز دئیگ بہ بنتیں۔ بلے عبدالقدیر، من چہ تو اے ہم گڑا زانگ لوٹیں کہ تو گوشت کہ پنجاب ءِ مختلفیں یونیورسٹیزاں تئی بلوچ اسٹوڈنٹ کونسل ءِ علاوہ دگہ ہم اسٹوڈنٹ آرگنائزیشن ہستاں۔ گڑا شمئے درسانی نیاما یک کوآرڈینیشن ءِ رابطہ ہستیں کہ شما یک دومی ءِ ایشوزاں گوں یک دومی ءَ شیئر کنے، چہ یک دومی ءَ مشورہ و مدد و کمک ہم لوٹے؟ اسٹوڈنٹ کونسل کستانی مئے بلوچ اسٹوڈنٹ کونسل ملتان ءَ۔ ایشانی مرگا دومی یونیورسٹی آنی اسٹوڈنٹ کونسل کستاں، آہاں گوں رابطہ است، آہاں گوں رابطہ نیاما یکا ایشو ءَ کہ بی گڑا پجی خا سٹرگل کنانی۔ بلوچ اسٹوڈنٹ کونسل ملتان ءَ پروٹیسٹ کسو، گڈی کستاں دھرنا کداسے بلوچ اسٹوڈنٹ لاہور ءَ رستگاں، لاہور ءَ بلوچ اسٹوڈنٹ کونسل لاہور کستو، آہاں ویلکم کسگاں، آہاں کستاں فیسلیٹیٹ کسگاں جوانی خا۔ دومی کستاں یونیورسٹی نی موجودہ، یونیورسٹی نی نیاما تھی آرگنائزیشن کستو، آہاں گوں رابطہ است تقریباً، آہاں گوں جوائیں تعلقات ہر ہندا۔ جی، پدا شما گڑا عبدالقدیر، شمئے نیمگا چہ یک اناؤنسمنٹ آتگ ات کہ شما باندا تقریباً تونسہ شریف ءَ یک پروٹیسٹ ہم کنگا ئے بلوچ اسٹوڈنٹ کونسل ءِ۔ گڑا شمئے مکمل ہما کہ پروٹیسٹ ءِ فوکس شمئے ہمے کوٹہ ءِ حوالہ ایں، شمئے ریزرو سیٹانی حوالہ ایں یا دگہ شمئے ایدگہ ڈیمانڈ ہم ہستاں؟ بیسیکلی نی 10 ڈیکیڈ بیسو نا، 10 دہائی بیسو، ہفت دہائی بیسو کستم اگر ما ایجوکیشن سیٹ اپ ءَ گندوں ٹرائبل ایریا، اوذا کوئی سیٹ اپ، ایجوکیشن سیٹ اپ نے، دومی کستیں ضروریات کستاں آند نیستاں۔ اے ممکن نہ کہ آ ڈی جی خان، آ ٹرائبل ایریا نشتگیں مردم کستاں، آ گوخانی مالانی پجی خان نشتگ، آفا ورگیں، آئی گرا سڑک ءِ سہولت نے، دگہ سہولت نے، آنگی اگر اے گوشگ بی کہ تو لاہور ءِ اسٹوڈنٹ ءَ گو، تو راولپنڈی ءَ گا، ملتان ءَ گا گو کمپیٹ کت، اے مشکل، اے آئی سوینا مشکل نہ، نو ممکن ہے۔ گڑا ما ہمے سوالاں زڑتگا، ڈی جی خان کست، ڈی جی خان ءَ شے یورینیم در کپگے، آنگی پاکستان کست، اٹامک پاور جوڑ کسا۔ نی کستاں اگر آئی اسٹوڈنٹ قلم ءَ لوٹگوں، آئی بستہ ءَ لوٹگوں، کتاب ءَ لوٹگوں، شعور ءِ گالوارا کنگوں، گڑا اے گوشوں کہ شا اگر کمپیئر کنگے، اگر شا پنجاب ءِ دی دگر علاقہ کستاں آنی ایجوکیشن کستیں آنگیا گو شا ٹریبل ایریا گا کمپیئر کنگے، شا تعصبا پھیلائنگے۔ ما اے گوشوں کہ تعصبا کھائے پھیلائنگے۔ آہاں کہ فرق، یا آہاں کستیں اسپیس کریئیٹ کسا، آہاں تعصبا پھیلائنگو یا ما۔ کستیں ما ہمے بنگو ہمے کوسچنا کناں، 10 بجہ تقریباً مئے پروٹیسٹ سٹارٹ بیت تونسہ شریفا۔ مئے کوسچن ہمیشاں کہ کستیں ہفت دہائی بیسا ایجوکیشن سیٹ اپ کستیں ایشی نیما کار پچے چی نویسا۔ ما کستیں اگر شا مارا فیسلٹی یا ہماہاں دئے ملتانا ملگاں، لاہور والانا کستیں پرووائیڈ کنگو تھے، سہولیات مئے گورا بوں، ما اوپن میرٹ چکا کمپیٹ کنگا تیار ہوں۔ اگر شا سہولتاں کہ نہ دئیس گڈا ممکن نہ اسٹوڈنٹانی سوینا لازم ہے، آ شا اسپیس دئیس، آنی سوینا کوٹا لازمی ہے۔ جی عبدالقدیر، گپ تئی راست ایں۔ ایشن کہ تو بدقسمتی گوشے یا کستے ہما تو اسٹیٹ ہما ڈیلیبریٹیں ڈیزائن یا انجینئرڈ کرتگیں ہما سیٹ اپ ہے کہ بلوچستان ہم انچوشیں ریسورسز ہرچ رنگ استاں، منرل ریسورسز استاں، تئی ایدگہ مطلب لینڈ ریسورسز استاں، بلے مردمانی جند کہ استیں، آیاں چہ فیسیلیٹیٹ بوگ نہ آں، آ بینیفیشری نہ آں۔ گڑا اظہر، من چہ تو پدا، تو پرچا مختلفیں کہ ایشوزانی سرا گپ کنگا ات ئے۔ شمئے نیمگا چہ، شمئے آرگنائزیشن بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی گوں ایدگہ اسٹوڈنٹانی کوآرڈینیشن ءَ شما یک کار کرتہ، ایشی سرا رپورٹی چیزے شما جوڑ کرتہ کہ درائیں فیکٹ اینڈ فگراں شما یکجا بکنے و ہمک شمئے الیکٹڈ ریپریزنٹیٹیواں یا کہ استیں ہمک تو گوشے کہ ریلیونٹیں کہ ادارہ اتھارٹیز آں، آئینی دیما شما ایشاں ایر بکنے وتی ڈیمانڈانی فلفل کنگ ءِ ہاترا؟ جی ہو، جی ہو، بالکل۔ ما ایشاں پشتی تقریباً چارمی، پنچمی سال ہیں ہمے چیز سرا کاراں کہ ڈی جی خان ءَ یا خاص کر کے ٹرائبل ایریا اسٹوڈنٹانی وانگ ءِ فیسلٹیزانی سرا یا کہ تئی تعلیمی ادارہانی توکا اسٹوڈنٹاں ہر چیز کہ مسئلہ مسائل اتیں، داں کہ پرائمری ءَ گپت داں کہ ہائر ایجوکیشن ادارہانی تکا ما اے چیزاں ہم لوکل نمائندہ بیتگاں یا کہ پنجاب گورنمنٹ یا کہ ایجوکیشن ریلیٹڈ اتھارٹیز استاں، آہاں ہم ما اپروچ کنگا ایں۔ نوں اے چیز سرا یک باقاعدہ ما اے وڑیں او ڈیٹا ریکارڈ نہ کرتگ کہ چی صورتحال تعلیم ءِ۔ مئے ارادہ استیں کہ آرگنائزیشن نیمگا چہ یک وتی دیگہ پلیٹ فارم ءَ چہ اوور آل ٹرائبل ایریا ءِ یک ایجوکیشن سسٹم سرا داں کہ پرائمری ءَ گپت و ہائی تکا دومی ڈی جی خان ءَ ما ہائر ایجوکیشن واسطہ کاں فیسلٹیز استاں، ایدا کاں اسٹوڈنٹانی یک ڈیٹا ءِ اوور آل ایجوکیشن سسٹم سرا یک ما وائٹ پیپرے ہم کشیں وتی تنظیم نیمگا چہ رند آئیا مخلوقات نے ما ایز اے اویئرنس ڈیوائیڈ کنی یا کہ آئیا ایز اے ایویڈنس کہ مئے علاقہ ایجوکیشن ءِ صورتحال ہیں کہ ما ہائر اتھارٹیز آہاں اپروچ کنی۔ مئے ارادہ استیں آرگنائزیشن نیمگا چہ بالکل سنگتانی۔ جی، او ایشی آخیر ءَ پدا ما یک جستے اے ہم کنگ لوٹیں کہ مطلب، پرچا کہ منی واسطہ بلاہیں گپے کہ مطلب 50 لکھ چہ برزے تو گشے کہ آبادی ہے۔ پدا ایت تئی ینگسٹرز آں، نودربر، آئینی یک ظاہریں بلاہیں تعدادے ہم بیتیں۔ اے بلے ہما مردم کہ اسٹوڈنٹ انت کہ اپرچونٹی انت چہ اویل کرت نہ کناں، پہ ہائر ایجوکیشن ءَ ریزرو سیٹ اش نہ رسی، یا شمئے کہ ایدگہ مردم اسٹوڈنٹ بازیں شما ہم انچو زانے گوں۔ اے گڑا کہ وہدے کہ اویل کرت نہ کناں اپرچونٹیز ءَ، اے گڑا کجا رونت؟ جی ہو، چے نی کناں یعنی؟ ہمیش نہ کس۔ جی، جی۔ اگاں اسٹوڈنٹ تو اپرچونٹیز نہ دیئے، مئے یک بلاہیں تعداد نے ما اسٹوڈنٹ تعلیم ءَ یل دیگا اتیں، کسے وتی رندا شپانکی اشتو کنگا ایں، کسے اشتو مزوری ءِ سرا کپگا ایں، کسے مایوس بیگا ایں، کسے گڑا اشک ڈنا روزگار واسطہ ڈنا روگا ایں، ڈنی ملکاں روگا ایں۔ نوں اے دا چہ یک مئے بلاہیں جنریشن ہے کہ تئی مئے جنریشن یک بلاہیں تعداد دے ضائع بوگا ایں۔ آ اشک تئی دنیا مرشی تو گندک دنیا نے ما تعلیم کجا سر رہے ہیں، بلے مئے گرا انگت تعلیم میں بیسک فیسلٹیز آں دیگا نہ بوگا تے۔ ایشا چہ مئے بلاہیں جنریشن ہے کہ جنریشن ضائع بیگا ہیں۔ ما ہمے سرپد باں کہ پنجاب گورنمنٹ بھی یا کہ فیڈرل بھی آہاں اے چیز را جیڑگی ہیں کہ اے علاقہ پشتی 70 سال چہ اگنور کنگ بیتگ ات ہیں ہر حوالہ، اسپیشلی ایجوکیشن حوالہ۔ ایشاں انو کہ اسٹوڈنٹ ڈیمانڈاں کنگا ات ہیں کہ آنی کانسٹیٹیوشنل رائٹ ہیں یا کہ جائز تعلیمی حق تیش، آں دیگ بتیش، ایدا مزید تعلیمی ادارہ ڈی جی خان ڈویژن توکا مزید تعلیمی ادارہ ڈیولپ کنگ باں، ایدا کالج سسٹم اسٹرانگ کنگ بیتیں، ایدا تی دومی استے کہ تی ایجوکیشن، پرائمری ایجوکیشن سسٹم ہے، سکولز اتیں، آں علاقانی توکا ودینگ بتیں، آں یک بلائیں گرفتے گورنمنٹ ءَ وتی ایجوکیشن ادارانی سرا پرائمری لیول سرا آرگ لوٹیت ایں۔ مئی ہمے ڈیمانڈ ایں کہ پشتے کہ ما 4-5 سال بیت یک جہدے کنگا ایں سنگت ہمراہی ءَ کہ اے دک تئی ڈی جی خان ڈویژن ءِ ٹرائبل ایریاز یا کہ ڈی جی خان ءِ اسٹوڈنٹاں ایشانی واسطہ وانگ ءِ اپرچونیٹیزاں گیش کنیں، ایشاں دومی سٹیزانی توکا ایزیلی وانگ ءِ اپرچونیٹیزاں دیں۔ نوں ما ہمے ڈیمانڈ کناں کہ اے شما یک وعدہ ءَ کرتا پنجاب گورنمنٹ ءَ کہ ما اسلامیہ یونیورسٹی بہاولپور ءَ، پنجاب یونیورسٹی، دومی بی زیڈ یو توکا، ہر ڈپارٹمنٹ توکا یک سیٹ دئیں، ہمراہ اسکالرشپ دئیں۔ ایش چہ یک جنریشن کرگا کیت ایں، یک نسل تی کرگا کیت ایں وانگا۔ نوں اے وعدہ وتی پنجاب گورنمنٹ پورا کت ایں۔ دومی اگاں اے وعدہ مارگو کا معاہدہ بوتگ ات ایں، نوٹیفکیشن اشاں داتا، اگاں ایشی سرا پریکٹیکلی کار نہ بیت ایں، گڑا مئے لائحہ عمل تک آؤکیں وقت ہمیش کہ ما ساری پروٹیسٹ کنیں، بوت کاں آؤکیں وقت ما ہم یک کیمپے جنیں یا کہ لاہور نیمگا رہیں، ہمودا سیکریٹریٹ سامنا یک احتجاجی دھرنا دئیں، ما وتی اسٹرگل کنٹینیو کنیں۔ دانکہ کہ اے ڈیمانڈ پورا نہ بت ایں، مئے ایدا کہ تی ڈپرائیویشن ہمکریں، ڈپرائیویشن اے ایریانی توکا ہمکریں کہ ایدا تو ہمکر ڈیمانڈ کنے آ کم ایں۔ مئے جہد جاری بیت ایں دانکہ کہ ایندے مخلوقات وانگ پلوا نیست ایں، ما وتی اسٹوڈنٹ ڈس اپوائنٹ بیگا نہ لوٹی کہ مئے اسٹوڈنٹ ڈس اپوائنٹ بوتینا، ایشاں ایجوکیشن جلد داتیں۔ جی ہو۔ جی بالکل، اظہر بلوچ و عبدالقدیر بلوچ، مئے باز باز مہربانی، شما مارا وھد دات و آتے مارا شمئے کہ علاقہ کہ بلوچ نودربراں ایشاں کستیں ہرچ رنگ کے ایجوکیشنل کے چیلنجز ایشاں دیما انت، آئینی بارہ مارا سرپدی دات۔ و شما یک شریں گپے جت کہ ظاہر ایں کہ یک وھدے کہ تئی یوتھ ءَ، آ وھدے کہ آرا ایجوکیشنل اپرچونیٹیز نہ رسنتیں یا تو آ ڈنا روت یا آ مطلب وتی وانگ ءَ کہ یلہ دنت، گڑا آ تئی علاقہ ءِ ہما کہ ڈیولپمنٹ ءَ آئی تہا کنٹریبیوٹ کرت نہ کنتیں۔ او ایشی ءَ چہ ابید کستیں مئے وتی نیمگا چہ کستیں ما شمارا آل the best گوشیں، مئے ہما واہگ کستیں ہما نیکیں واہگ گوں شما گون انت کہ شمئے اسٹرگل کستیں کامیاب بہ بیتیں۔ او ایشی ءَ گوں کستیں ما وتی ہما کہ مئے چاروکاں کہ مئے مردماں بلوچستان ءَ نشتگاں یا بلوچستان ءَ چہ ڈن یا ایندگہ علاقہاں کہ نشتگاں۔ مئے مقصد ایش انت کہ ما یک دومی کہ بلوچے کہ ہر جاگہ آباد یا نشتہ، آئینا ہرچ رنگیں کہ تعلیمی مسئلہ، سیاسی مسئلہ یا چاگردی مسئلہ، ما وترا چرا مسئلہ گستا کرت نہ کنیں۔ اے درا کستیں مئے کلیکٹیو کستیں ایشرا ما اون پہ کنیں۔ او ہرچ جاگہ ما نشتگیں، ہرچ آرگنائزیشن، سیاسی بی یا چاگردی، اسٹوڈنٹ چرائی گوں تعلق داریں، بایدیں ہما ایشوز کہ ما درساں افیکٹ کنگایا، آئینا اون بکنیں او یک دومی ءَ را کستیں فیسیلیٹیٹ بکنیں، یک دومی گوں کوآرڈینیٹ بکنیں۔ گوں اے گپاں گوں ما شمئے دوئینانی یک برے پدا منتوار او گلیں چاروکاں شمئے ہم سک باز منتوار، شما مئے گوں ہمراہداری کو۔ گوں اے گپاں گوں ما کستیں کمبر مالک گوں بلوچستان افیئرز ٹیم ءَ چہ شما موکل لوٹیں۔ دیمترا نہ کستیں گوں دیمے پروگرام ءَ او گوں نوکیں سرحال ءَ شمئے دیما پدا حاضر بیں۔ سلامت باتے۔